سلام دوستان، خوش آمدید به کانال اویلوی ما. صبح همتون به خیر و شادی باشد. چی خیلی که دیده ایستادید، من صبحانه تیار کرده ایستادم و خدا خواهد امروز حاضر صبحانه میکنیم و به چی کارها امروز مشغول میشوم شما رو با هم میگیرم. امیدوارم که تا آخر ویدیو ما رو همراهی میکنید، چون که دستگیری شما این پیشروی ما زنان تاجیک می باشد. باقی در امان خدا باشد. همیشه یکم تا لیمونچو خوریم اگر به حد با ارگانیسم ما فایده کلان دارد. با عسل خوریم باز نفستر است، برای آنکه عسل این آبی که در بدن میستد تازه میکند همون آب رو، یعنی از ورم اگر یکون ارگانیسم شما ورم داشته باشد، اگر عسل رو استعمال کنیم همون آب رو خارج میکند از بدن. و فرزندان من بوی عسل رو راستی دوست نمیدارن. من این سحر بی عسل کردم، باز یک خیلی وقت میشود لیمونچو با عسل تیار میکنم. به حد چه خیلی که گفتم فایده ای نست دارد. برای завтрак، برای صبحانه کم ترکک من یک کاشه میپزم بسیار میکم ترکک شیر جوشم بزر شیری ما با جوشیدن اومد. کنون من یک کاشه رو میریزیم، من یک کروپا رو و تست چخلی که میکنیم میکوبیم تو اینکه کاموچکی پیدا نشود. یک نیم قاشق انداختم، بسیار نه چخلی که نفتم بسیار نمیکنم. کم ترکک نمک برای مزه شده. حالا با پستر میکنیم و باز هم کوفتن میگیریم تا اینکه کموچکی نشود یا اینکه نچسبه. کاشه‌یم تیار شد. اکنون شکرش رو میاندازیم و تمام میگیریم طرف. بسم الله الرحمن الرحیم. با طریق میگیریم متوجه در خونه ما همه یک چیز نمیخورد. یک کس من کاشه میخورم، یک کس تخم میخورد، یا اینکه باز یک کس هیچ چیز نمیخورد. سحر کتی برای همه چی خیلی که من گفتم کم ترکک میکنم، علمینم بسیار میخورم. رقم شریفته بسم الله الرحمن الرحیم. انا اکنون
فقط صبحونه میکنیم و ما اشتهای تام و به آن کسانی که صبحونه کرده ایستادند یا اینکه عبید به آنها هم اشتهای تام خواهند با ما باشید. صبحونه کردیم پس دوباره میشویم و باز یک در کار مشغول بشیم. راستی با بزرگ من کمتر میگیرم اصلا کلیپ شده ولی آبازو محکم میشود بکشوده میشود نه در رفت سرشان که آبازو محکم میشود بکشوده میشود بخشیش ببینیم اشتش اشتی طرف نشده توستم وستم نه تست شوید خب بذارم اینجا شد کنیم شد وقتش بیر کافت کنم Jangan jadi saya mati nak. Umur muda ini. Oh ya, mati. Ya. Bismillahirrahmanirrahim. اکنون همه کار پرش شده سی پوشک استرکت فروکم بکنم فرو کردم در کار در اینجا من سر پوست کردم گشت رو هم تیار کردم و بسم الله الرحمن الرحیم خیراکی آسان کرد میکنم یعنی که همه چیز رو در دیگ می اندازیم و میمونیم تا پختنش آسان بسیاری کسی میدونن این خیراک رو
барои бега анами хел як намуд хӯрок кардам. Хело болаззат аст. ин хӯрок аз фарш ва боимҷон яъне баклажан иборат аст ва боз ҳам соус. шумо ҳам агар дар хонадони худ ҳамин хел хӯрок тайёр кунед, умедворам ба ҳамагон писанд меояд. акнун хӯрокро бардошта истодам, ё ки хӯрокро ба тарелка кашида истодам. ҳозир бошад, мо ужин мекунем, яъне хӯроки бегоҳи рӯзӣ мехӯрем. ба касоне ки хӯрока хӯрда истода бошанд, иштиҳои том шукронаи худованди ягона мекунам ки паспорти Россияамро гирифтам ва хостам ин хурсандиамро бо шумо якҷоя бинам ва орзуманди онам ки ба ҳамаи шумо низ ҳамин рӯзро насиб гардонад. хайр дӯстон, то видеоҳои оянда дар паноҳи худо бошед. агар ягон саволҳо нисбат ба документспорӣ, ҳуҷҷатспорӣ бошад, марҳамат дар таги видео нависед ва ман то ҳадди имкон ҷавоб медиҳам. раҳмат ки то охири видео бо ман будед.